آماده هستی؟ هستم. سلام علیکم. سلام، سلام، احترامات. چطور هستی؟ سلام. جور بخیر. الان که ما قد کامری خو میگی. تشکر، زنده باشی. چطور هستی؟ خوبی؟ جان مند جور، بخیری، سلامتی؟ همراه کاروبار، مصروفیت ها چطوری؟ خدا را شکر میگذره. خدا را شکر. زنده باشی، تشکر. سلامت باشی. چطور قد برفا و گرمی های یخی و زمستان؟ والله خوبه دیگه، میگذره، یخ یک کم دیگه آقای. همین سال چطور بود برف؟ چند برف زدم این دفعه؟ والله یک کم، یک حدودی روی هم رفته دیگه، یک 30-40 سانت شده تا حالا دیگه. آره، 30-40 سانت، ماشاءالله. آره. خب، آره، اینا ما خو می‌شناسم. خیلی کسا، خیلی از دوستا که بیننده ویدیو شاید نشناسه. خب، باز یک معرفی کنه بلده دوستا اگه. بسیار خوش آمدین آقای بیانی. ما هاشم هستم از منطقه چمبر المیتو دیگه. بسیار خوش آمدین. زنده باشی، تشکر، زنده باشی. خوشحال شدیم که آمدین. سلامت باشی، تشکر. ما اینجا در بازار المیتو هم دیدم، گفتم باشم بازار یک گزارش بگیرم. البته گزارش که نه، یک ویدیوی خودمونی ساخت دیگه. باز پالی باز دوستای دیگه رفتم، باز اینجا گفتم پالی هستم با این یک دفعه. آره. تشکر، جهان سپاس که از ما احوال می‌گیری، از من. زنده باشی، جور باش، تشکر. خب، چطور کاربار چطور امروز؟ والا کاربار امروز جمعه دیگه کار نیه. آره، امروز روز جمعه کمتره نه؟ آره. باز در کل چی رقم کار؟ در کل والا کم شده، از سالهای قبل کم شده دیگه. کار چندان نیه، مردم اقتصاد ضعیفه، گلم نیه دیگه. آره. آره، خرید فروش نیه خب. سالهای قبل کمتر شده. یعنی تقریبا اگر در حساب درصد باشه، چند درصد کم شده کار؟ والا تقریبا 50-50 دیگه. یعنی نصف شده بیخی؟ والا سخته به خدا. خب، باز اینجا چیز فروش میدن در دکان؟ ماشاءالله خوب. والا آقای بیانی، پر کدام هسته؟ اینجا دیگه هست دیگه، همزی کورتی و رخت بابه دیگه. خب. آره، از پوشاک و کفش و همین چیزای سودانه دیگه. خب، مقصد این چیزای حاضرگی مردم نیاز داره. آره. آره. چیزای حاضرگی، یخن، چیزای منجی خیلی انتیک انتیک. والله آره، واسکت. مردم هست دیگه. اما تو نیازهای مردم دیگه. مقصد خوبه، خوبه، نیازهای مردم. مردم باز از اینجا خرید مونه، این کل چیز تو اینجا آورده دیگه، مثلا. آقای بیانی، مو خو آوردیم آره دیگه، اینجا چون همی بازارش هم کوچیکه دیگه، او قسم رخت فروشی هم زیاد نیه، یک دو سه تایی هسته دیگه. مردم از اینجا کرایه موتر میده و زحمت می‌کشه، مره ده اونجا خرج پالتو. آره. دوباره همی جنس رو میره دیگه، با قیمتی بالا میره. خب، سنگ ماشه. مرکز سنگ ماشه، آ دیگه، اونجا لات نداره دیگه. باز هوتل نانی تره دیگه. آفرین. خب، شاید چیزا چکر چیزا هم فکر کنه که مثلا او طرف موره. آره. مثلا اگه همی کل چیز اینجی بلده کسایی که خرید مونه، چیز لحاظ رخت باشه، این چیزا شما تکمیل دارید اینجا؟ مو خو میری، آره. چون آقای بیانی، یک چیزی هسته که اینجا اگر همو جنسا رو مو بیری، مردم اینجا زیاد چرخ نمخوره خب. آره، اما تو مستقیم موره. مستقیم موره اونجا. بعد اگر مردم اینجا چرخ بخوره، یعنی بخشی از مو یک انگیزه میده، مو امیدوارتر. امیدوارتر میشه. همو جنسای برادر جان عزیز، همو مردمی که دکارشه اور میری. اینا مو جنس زیاد جرأت کده نمی‌تونه که اینجا بیری خرید نشنه. خرید نشنه. بازی رخت لامذهب یک چیزی هسته که دیگه موده دیگه. هر سال تغییر مونه؟ هر چند ماهی بدل میشه دیگه، تغییرات. خب، باز اینجا رختای مردانه هم چیزا داره؟ مردانه هم هسته کم تو مره رخت زیاد کو، ولی مردانه زیاد کم تو زیاد زنانه هم دیگه. برق این چی رقم؟ برق صفحه؟ صفحه نوری، ها؟ خب، یعنی یخنا خیلی خوب خوب شه. باز یار چی رقم، از بو طرف هم میری یا نه؟ والا نه، ایر آقای بیانی رقم که همی همزی خود همزی مردم کوک منه اینجا میری، باز مو می‌خری. خب، خب. باز بخشی اونایی که بالاخره اونا می‌خرن. نیاز دارن، سودا. یکی که نیاز داره باز برنامه میفروشی. خب، باز چندی می‌خرید اینمی یخنا را؟ اینمی کلان شده؟ یا هست دیگه 1500، 1000 اینا مو می‌خریم. تنها یخن شما می‌خرید؟ 1800، آره، 2000. خب، باز چقدر فایده اخته بلی زیاد می‌دید؟ یخن هم داره دیگه. خب. آره، مو یک 100، 1500 اینا مفاد داره. آره دیگه، وقتی که 2000، 1500 آدم بند کنه، ده 5 ماه، 6 ماه بیله و سودا میشه دیگه. آه، مو چیزه. آره. خب، این کفش چیزا هم زیاد داره، ماشاءالله. خب، باز اینی یخنی چی رقمی؟ فرق مونه دوخت و چیز چی؟ آره، ایتی فرق مونه. ایش خوب شه، اویش خوب شه؟ والا ایش خوب شه. خب. اونمور چند خریده خودتو؟ ایر خودم ده 1400 خریدم. باز 1500 سودا. آره، 1550، 1500 سودا. خب، باز اینی ساگای آزرگی یا چی رقم؟ آره، اینا هستن دیگه، در 800 و 600 و اینا دیگه. صد خیلی خوب چیه به خدای. آره. قشنگ خیاطی هم کده بره. اینی واسکت چی رقمه؟ واسکت هم خیلی قشنگه. این واسکت هست، قیمت 1000، ای هم آزرگیه دیگه. آره. همو تو قشنگ کوک کده بابا. خیلی زیبا کوک کده. خب، یعنی یخنی مردانه هیچ فکر کنم، نه؟ آره، اوشی مردانه، آره، همزی پرچم افغانستان. افغانستان بوده، بله. باز اینجا یک لباس شال هم هسته. دست‌کوکه؟ این نه، ماشینیه. ماشینیه؟ آره. مقصد یک ماشینی هم هسته. خیلی اساس خوب جور کده. خیلی خوب جور کده. خب، چیزای آزرگی مثلا اینجی سودا میشه، نمیشه؟ مردم چی رقم، می‌خره، نمی‌خره؟ خوبه، خوبه، تا جای دیگه فروخته میشه، خوبه، بد نیه. ولی اقتصاد مردم ضعیفه. اقتصاد در کل ضعیفه. مثلا تو روزانه که خوب کار مونی، اینجا روز چند کار مونی؟ والا روزانه روزی 200، 300، بستگی داره دیگه، 400 تا 500. تا 500 داره. از مو نه، آره. همو خرج کشیده دیگه. آره، آره، آره. باز شکر دیگه فعلا. نه، خیلی خوبه. از بیکاری باز چی کده؟ خیلی خوبه، خدا رو شکر. باز اینیا بلده دست کله؟ یا بخش کمربند و پای دامن چیزه، لباس های افغانیه دیگه، آزرگی. چقدر قشنگ شرشر مونه. آره، یا بخش پای دامن های لباس آزرگیه. گیرم که هست دیگه، گیرم. بلده کوک. خب، مقصد بازم خدا رو شکر، خب یک مصروفیت داره اینجا. نه، خدا رو شکر. آره، میچله، میچله. آره. و تشکر از اینکه وقت بلده از ما ایشته. سلامت باشی، بسیار خوش آمد آقای بیانی. تشکر که مشکلات های مردم را دنبال نیو باشه برین نگاه شریک می‌سازید. تشکر، بسیار خوش آمدید. خواهش می‌کنم. باشه، اینجی گوشوارا و چوری و نمی‌فهمم چیزای خالبینیه، اینجا هست. خو، زنده باش علیزاده عزیز، خو. زنده باشی، تشکر. زنده باش. تشکر از شما که همیشه از مردم سر می‌زنین و بسیار خوش آمدین. تشکر. خب، راستی در آخر چی پیام داره، چی گفتنی داره بلده دوستا؟ پیام من امی آقای بیانی که افغانستان همیشه یک صلح سرتاسری بایه، مردم در امنیت باشه، هر جای افغانستان است خوش و سالم و سرحال باشه. زنده باشی، جور باشی، تشکر. زنده باشی. بود، پیام خاص ندارم دیگه آقای بیانی. زنده باشی. همی که یک امنیت بود، خب مردم در کار بار خو مصروف بود، نه؟ واقعا همی رقم. دیگه مردم راحت است که همیشه مردم یک کاروبار صحیح داشته شه و همون سرگرمی روزگار خو باشه. دقیقاً همونطور. خب، زنده باش، تشکر. تشکر، بسیار. بخیر باش. خوش باش.